بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ شرفدار آک، نمے معلوم ءِ کہ نن تینا the channel بڑز اٹی وخت وخت جوانو، گچینو شاعر، ادیب، سیاستدان اور ہر مکتبہ فکر نا بندغ آتا انٹرویو تے کینہ، نمے پیش کینہ۔ شرفدار آک، نن اینو تینا دا پروگرام اٹی براہوئی زبان نا گچین آ پنی آ شاعر، ہرادے کہ براہوئی نا غالب ہم پارہ، دا خاطران کہ اونا غزل آک، اونا شاعری بے مٹ ءِ، خواجہ اسحاق سوز سمالاڑی۔ ہندنو اسہ پنی ءُ شخصیت اس کہ ہرا براہوئی زبان و ادب اٹ بھاز کاریم کرینے۔ اوفتا والد صاحب صوفی عطا محمد ہم براہوئی نا اسہ گچینو شاعر اس گدرینگانے۔ سوز صاحب نا تعلق ہرا علاقہ غانے، ہرا وخت آ مدی مس تو دا اوڑان انٹرویو کینہ اور ہنداڑے نن تون براہوئی سوسائٹی نا جنرل سیکرٹری خواجہ نور خان محمد حسنی ہم تولوک ءِ، او ہم the interview panel it ارے اور اونا ذہن اٹی انت سوال اس کہ بس اسحاق سوز صاحب آن کیک۔ اسحاق سوز صاحب، کل آن مست تو نن تینا پروگرام اٹی نمے بخیر اٹ پانہ۔ نم بخیر اٹ۔ کل آن مست تو تینا زندگی نا حوالہ ٹی کہ نم ہراڑے ودی مسورے اور نما تعلیم ہراڑے مس؟ تاریخ ءِ مطلب ننا بھلا لکھتنو، مگر ای تینا لمہ غان ہرفیٹ کہ ہمو ہرا وخت مسنے کہ پیدا مسنٹ۔ جو۔ تو او کنے پارے کہ ملا صابر خان او کرے، او پیدا مسنے، اوڑان پد نی گڑا پیدا مسنس۔ یعنی اونے آن 1.5 سال یا 2 سال مست۔ جو۔ تو ای ملا صابر خان آ ہرفیٹ، ملا صابر خان پائے تینا لمہ غان ہرفیٹ کہ چیو پیدا مسٹ۔ او پارے کہ زلزلہ، زلزلہ۔ جو۔ زلزلہ غان پد کم از کم 6.5 سال گدرینگا، ہاں، یا 7 سال۔ اوکان پد نی پیدا مسنس۔ مطلب دا زلزلہ 1935 نا بھلا زلزلہ۔ بھلا۔ مطلب 42 نا وخت پاننگک۔ ہاں، بالکل۔ اوکان پد ولدانا کہ ملا صابر کہ پیدا مسنے، دا 36، 36 سال آن پد۔ جو۔ 1936 ٹی۔ 36 ٹی۔ 36 ٹی زلزلہ، 35 ٹی پیدائش گڑا مسنے ایلو ٹی۔ 1938 ٹی مرو۔ 38 سال۔ 38 ٹی۔ 38 ٹی۔ تو کنا لمہ پائک نی اوڑا 1.5 سال چنک سی بابا 2 سال۔ ہاں، ٹھیک ہے۔ تو 40 مس۔ تو 40، اگر آخا 40 اف تو کم از کم 41 تو مریک۔ ضروری ہے، ہاں؟ ہاں، ہاں۔ اندازہ۔ بس 40، 41۔ 40، 41۔ جی۔ انشاءاللہ۔ بس 60، 82، ماشاءاللہ۔ ماشاءاللہ، 82 سال ہی۔ اوکان پد کرے، ننا ہننگ مننگ اس تو دیر آک پریش آتا آنبار۔ ہاں، باسنی کہ داڑے ئسرہ، سیل کس ہنانہ سندھ ہنانہ، شہداد کوٹ ہنانہ۔ شہداد کوٹ ہنانہ۔ شہداد کوٹ ٹی کنا تعلیم آ کنا باوہ داخل کرے، کرے اسکول ٹی۔ جی۔ بہرحال ای اوڑے خواناٹ۔ او وخت آ رول ہندن ئسکہ کہ چار جماعت، چار جماعت ای خواناٹ تو کنا بابا یونیورسٹی داخل کرے کنے۔ بس منہ دے گدرینگا اوڑے کنا بابا بس۔ ہیڈ ماسٹر تو مچہ ہموڑے سرگوشت ہیت کرے، ای پہہ متوٹ۔ ہیڈ ماسٹر پارے، دنداخہ پارے، نی مولانا اینو آغا پگہ برک نا مار نا سرٹیفکیٹ ایتیوہ نے۔ ای پارے کنا باوہ اسکول کشک کنے۔ جی۔ آخر کار اوکا سر ہلکن، ای پارے، با، دا امر کریس؟ پارے، با، نی دن کر، داسہ عربی فارسی خوانک۔ بس ای کشاٹ، پرینا کشاٹ۔ بس بابا سکی چپ کریٹ۔ گڑا ہموڑے ای عربی فارسی خواننگ شروع کریٹ۔ ننا استاد اسکہ فارسی ٹی مولوی جان محمد محمد حسنی۔ او درویش بندغ ئس، فقیر بندغ ئس۔ ہنداخہ فقیر اسکہ کہ ہرادے کنے سبق تسکہ، کنے رضا تسکہ کہ دا خوانک۔ کنے پارے کہ سوز صاحب، داڑے اخہ شاگرد اریر، نی اوفتے ٹی ذہین فتین اس۔ کہ یادداشت نا جوان ءِ، سبق آتے یاد کیسہ جوان۔ تو کنے خوانفیکہ او۔ ہرادے کہ بسوٹ خواننگ کن۔ انتئے بس مولوی صاحب چھٹی کریکہ۔ او عجیب بندغ اس۔ پاریکہ اگر ای اینو چھٹی کاوہ، داخہ دے کاوہ۔ اگر اسہ دے لیٹ کریٹ، دا کل طالب آتے کنے ہمو شاگرد کنفک۔ واہ۔ اوڑا جرمانہ ءِ دا۔ جرم ءِ۔ اگر ہرادے ایلو نم ہُرے کریرے، ہرا شاگرد لیٹ کرے، نم چا کنفرے کل ءِ۔ داسہ ای ہُرے کریٹ، ای چا کنفرہ۔ تو اونا دا رول اسکہ۔ او ای خاچاٹ تو استاد ہناکہ، ارا دے ہناکہ، مسہ سے ہناکہ، ای بتوٹہ۔ تو سبق تو اٹی کنا وخت شروع اسکہ۔ کنے سبق تو اٹی سبق خوانہ تینے کنے فارسی۔ تو ہمو تقریر ءِ کریکہ، ہمو مصرع تشریح کریکہ، ولدا ہناکہ۔ تو بس ولدا ای تو اٹ خناٹ، صبح استاد بسکہ، ہراکہ کنے خوانفیکہ، ای ہُرو ہمو تقریر ءِ، ہمو تغ والا۔ ہمو تقریر ءِ، ہمو اونا گپ آکو۔ ہنداخہ کنا زی آ مہربان، مگر بزرگ بندغ اس ئسکہ۔ اونا پارہ کہ ہرا وخت دا داکا ہنا مبارک، ایلو آ نواب شاہ ہنا۔ نواب شاہ ہنا۔ اخیر ایلم تو پارہ کان نواب شاہ غا۔ تو نواب شاہ غا ہنا۔ ننا کل فیملیز آک ارے نا، ہموڑ شہداد کوٹ ئسر، اوکان ہم پیر ہنا۔ اوکان پیر ہنا۔ اجتماعی۔ اوکان ہنا نواب شاہ غا ہنا۔ تو نواب شاہ ٹی ہمو جاگہ نا پن یاد اف، ہرا رہینگارہ، تو ہموڑے کہ اسکہ او مبارک، اللہ مغفرت کے تہ، تو پائے محرم آتا دے اسکہ۔ ہرا نن پانہ عاشورہ پانہ نا۔ عاشورہ پانہ۔ 10 محرم۔ ہاں، 10 محرم۔ سندھ نا امام آتا تو۔ امام آتا تو اسکہ 10 محرم اس۔ ایڑے رول انداز ءِ کہ نمے سما ءِ کہ بندغ آک قبرستان آ کارہ۔ ولدا داڑے گڑاس کارہ مرے، گڑا چک آتے غلہ شاغرہ، دیر شاغرہ۔ دیر تخرہ، وغیرہ وغیرہ۔ تو مولوی صاحب ہم بس ہمو قبرستان ٹی۔ تو پارے مولوی صاحب، نی بسوس قبرستان داڑے؟ پائے بسوٹ، داڑے بسوٹ، دن جاگہ صفا کریکہ۔ پائے دا انت سے؟ پائے داکان اسہ کنڈان شہید سے۔ اسہ کنڈان شہید سے، اسہ کنڈان ولی سے روضہ۔ مگر ای نم داسہ مٹائنگانو، ای خنوہ تا۔ دا نیام مرے، دا کنا جاگہ ءِ۔ ای دا ہڑتوم آتے سفارش کیو آخرت کن۔ دا اگر ہراتم ای دنیا یلہ کریٹ، کنے ہنداڑے دفن کیرے۔ کنے ہنداڑے دفن کیرے۔ پائے مولوی صاحب داسکان بادشاہ اراغا واپس ارغ مرغ کنگ، ولدا پیشن نا نماز ءِ خوانفے، نماز آن پد ولدا شام نا نماز ءِ خوانفے، ولدا خفتہ نا نماز ءِ خوانفے، اراٹی بسک، پارے، توار کبو، توار کبو، اراغا بندغ آتے کل۔ ایلم تے، ایلم تا ماتے، تینا مات توار کرفے، پارے داسہ خدا غا سفارو کر، ای ہناٹ۔ بس خیری شاغا، بس سرے تغا، بس دا دنیا ءِ دنیا۔ پگہ ہمو جاگہ دفن کریر۔ تو دا اونا کرامت اس، ای اوفتے خواناٹہ۔ ہندا خاطر اوفتے وخت ای فارسی تتوٹہ، بہرحال ای اوڑکہ اسہ مثل اس ہم شعر اس پاریٹ، در فارسی استاد ما چون گوہر نایاب است۔ ہاں، جان محمد است نامش یادش بگیر عالی جناب۔ انت چھوٹا کلو شعر اس پاریٹ ای کتہ۔ تو دا اوکان پد کر ہموڑ خواناٹہ تو براہوئی شاعری نا کنے شوق دن مسک، اسہ وخت ٹی خناٹ، کریم آن، کرائے کریم آن۔ کریم آن بخشائے برحال ما۔ ہاں، تو داڑے کنے دو بس کتاب اس کنے، مراد علی اسٹی نا۔ چار گلزار۔ تو دس کتاب چاپ اسن، چار باغ۔ چار باغ، دا چار گلزار اسکہ۔ ہاں، دا چار گلزار اسکہ۔ اے اوغان سے نوشتہ کروک۔ ہندن سے؟ جی۔ مشوانی صاحب دے رے۔ مشوانی صاحب۔ ہاں، امین۔ عبدالحکیم مشوانی۔ عبدالحکیم مشوانی۔ عبدالحکیم مشوانی صاحب۔ اے وخت ہندن پن تخاکہ۔ مگر ننے قرآن پاک ہمے وخت آن پارینے۔ ہرک داسہ قصہ بریک موکو نا تو عنکبوت۔ عنکبوت۔ ہاں، اگر موہی نا قصہ بریک تو النمل۔ ہاں۔ سورہ یوسف نا قصہ بریک تو جزء یوسف۔ ہاں، ہندا وڑ۔ تو داسہ نن کتاب آتے ہنپک ہندن کہ اللہ اکبر ہندا وڑ کرینہ، خیر۔ اونا کتاب آک ہندن بال جبریل۔ ہندن ضرب کلیم۔ ایلو کتاب اردو ٹی پین ہم ارے۔ ضرب کلیم، بال جبریل۔ جاوید نامہ۔ آخر جاوید نامہ۔ او سا فارسی ٹی۔ او فارسی ٹی۔ ایلو اونا فارسی ٹی کتاب آک ہندن پس کہ باید کرد اے اقوام شرق۔ دا انت اس کننگے، اے اقوام شرق انت اس کننگے۔ دا اونا اسہ کتاب ءِ۔ تو ای انداز خواناٹ۔ بانگ درا۔ بانگ درا۔ بانگ درا۔ بانگ درا۔ تو اونا کلیات داسہ فارسی ملک، مولانا عبدالغفور احسن خارانی، شہداد کوٹ ئسکہ، ای او ہم سبق ئسنہ۔ جا۔ مولانا عبدالغفور احسن خارانی بلوچ ئسکہ، خاران نا بندغ ئسکہ، ذہین فطیر بندغ ئسکہ، ای او اوار اسکول ہم اوار خوانانہ۔ جا۔ مدرسہ ٹی اوار خوانانہ۔ تو شاعری او کریٹ، ای ہم کریٹہ۔ گڑا وخت ہندن ئسکہ تو ای اولیکو کنا بند ہندا دا گلزار خواناٹ مراد اسٹی نا۔ او شاعری کریکہ، مگر دادے کہ وزن نا پبہ کتوکہ۔ دیکھ مراد علی اسٹی۔ اونا اسہ شعر اسے، دیر پن تہ، مولا دنا محمود ناوے ترجمہ کرینے۔ ہاں۔ محمود نامے ترجمہ کرینے۔ تو آخری بندے تے تینا وڑ لکھانے۔ ہاں۔ نی بلا، خن نا بلا، زلفاک بلا، نا کل بلا۔ واہ۔ واہ۔ نی بلا، زلفاک بلا، نی بلا، خن نا بلا، زلفاک بلا، نا کل بلا، پا ہرا نرے غریب اسٹی بلا تیا نا صنم۔ واہ۔ تو دا شعر مونا ءِ۔ اے صنم خوش رنگ زیبا اس عجب دانگی برک۔ واہ۔ سم تیٹ خلپہ کرے دلبر کنا ارزے منٹ۔ لیکن افسوس نا ہیت دادے، دادے ہندا شعر ءِ تینا پنا نشر کرفے جوان عالم اس براہوئی نا۔ ہاں۔ مولوی عبدالغفور درخانی۔ درخانی۔ او تینا پنا ٹی وی آ نشر مس، اونا پنا۔ سرکار مریک، سرکار مریک، ہاں۔ سرکار کتاب چھاپ ءِ صحیح۔ چھاپ ءِ۔ چھاپ۔ تو دا کتاب ءِ کنے ارمان اس ایلپک۔ میر محمد اکبر رئیسانی۔ جو۔ او نواب نا کنا خلق الہ نا مار اسکہ۔ تو اسہ وار اونا مون اسکہ بندغ اس۔ ہمے بس کنے پارے کہ اسحاق سوز نا پنے بنگونے شاعری نا۔ میر محمد اکبر رئیسانی، نواب صاحب نا الہ نا مارے۔ او پارینے ای اینو اسحاق سوز کہ رکھ کرینٹ، اودے پاس کنا جاگہ نی بریس۔ ای ہناٹ۔ تو او بس ہیت تے ٹی کنے ہرفے کہ یار اسہ کتاب اسے تینا مراد ڈسٹی نا، انت پک نایا ملپک۔ ای پا انت بچار گڑا، ای پا سائیں کنتو ارے، پائے گڑا کنے ایت۔ ای مانے دے خوانے بس ایتے ہوتے۔ ای پا ٹھیک ایت کہ خوانے، ہاں، در خوان۔ او انت ہرا زبان ٹی اسکہ، ہستی صاحب نا؟ اونا شاعری براہوئی ٹی اسکہ۔ براہوئی ٹی اسکہ۔ مگر اوٹی اسہ کلام اس ہندن اسکہ، اوٹی فارسی مسکہ۔ اچھا۔ براہوئی مسکہ۔ اردو مسکہ، کنا ہند مست پار زبان اسرہ۔ من خود وفا ندارم، یاران کنے گلہ اف۔ ہاں۔ ہاں، میں ایلو کرے۔ ہاں، مولانا بجان ہم ہندن کرے، فارسی ٹی براہوئی۔ اوار اوار کرے، اوار اوار کرے۔ ہاں، ٹھیک۔ ہندن شعر سیر بدا پارے تینا فارسی ٹی مست پار شعر کنا۔ گرفتہ۔ او تو ہمو ایلو چاپ سے۔ چاپ پیٹی مٹی۔ چاپ بلوچ چاپ مروئے۔ تو بس ای ہندا تو خواناٹ، بس ای پارے دا محمود نامہ ترجمہ کرینے۔ ای بس کنا چنائی دماغ اس کنا اسکہ۔ ای کنا خیال پہ ہمو وخت کنا عمر اسکہ 12 سال یا 13 سال اسکہ۔ جو۔ ای اسہ شعر اس پاریٹ۔ انت پاریٹ؟ کریمہ ءِ براہوئی جوڑ کیوہ۔ واہ۔ کریمہ ءِ براہوئی جوڑ کیوہ۔ ہندن کہ شاعر آتا داسہ گوئے دیوہ۔ واہ، ہندن شاعر چنائی پاریٹ۔ صحیح۔ دا کنا اولیکو شعر ہندادے۔ اوکان پد اسہ غزل اس لکھاٹ۔ عشقی غزل لکھاٹ۔ تو کنا استاد اسکہ حکیم غلام ماجود، داسکان زندہ مرو۔ جی، زندہ ءِ۔ ہاں۔ زندہ ءِ۔ تو بس ہندا لکھا۔ اونا اصلاح ہلکرے؟ ہاں۔ او استاد کنا انت اسکہ؟ ہاں۔ او حکمت خواناٹے۔ حکمت خواناٹے۔ حکیم اسکہ۔ صحیح۔ شاعری تو کرینے نا؟ ہاں، شاعری کرے، پھر کنے پائے بس ہندا شاعری کنا پنا کرک۔ اچھا، ہاں، ہاں۔ بس تینا سوچ کاٹ کنا پنا سے۔ ہاں۔ تو اچھا، ولدا اونا شاعر اس ئسک، تینا علم اٹ ئسک۔ اونا پن ئسک آسی۔ آسی۔ عبدالکریم آسی۔ آسی۔ ہاں، ہاں، ہاں۔ عین اٹی آسی۔ تو آسی پارے اسحاق سوز، اسحاق سوز شاعری بفک۔ ای نہ شاعر اس منے پرہ تہ۔ ہاں؟ ہندن شاعر کہ سمجھ بفسہ کہ چمرے فلان ٹی، ہاں؟ کنے لگے تو گڑا ترجمہ کیک۔ ای پٹ آسی۔ بس ہندا تولوک تولوک کنے شعر اس پا کنے۔ یا ای نا زی شعر اس پا۔ ہاں۔ صحیح۔ چنکی ءِ دماغ اسک ننا۔ تو ای پاریٹ استاد تولوک، استاد مذاق کریکہ۔ ننے اودے بنگس۔ ہاں۔ ای پاریٹ عین علم اف نے سخن ٹی زر ئنا۔ ہاں۔ عین علم اف۔ عین اور آسی بریک۔ آسی۔ عین علم اف نے سخن ٹی زر ئنا، یعنی شاعری ٹی۔ ہاں۔ الف، پدا الف بریک۔ ہاں۔ الف اکثر زیادہ ہے غر غر ئنا۔ واہ، واہ، کیا بات ہے۔ ہاں۔ سوز ئنا بس سین ہم، سواد سوادر نی اریسک چمچہ باز۔ ہاں۔ سواد سوادر نی اریسک چمچہ باز، وے یکایک نی اریسک شکوہ ساز۔ واہ۔ ہاں۔ سوز ئنا بس سین ہم خنجر ارے۔ دا سین دن کس، دن کس دن۔ سین۔ دا دن بریک، خنجر۔ ہاں، خنجر ارے۔ سوز ئنا بس سین ہم خنجر ارے، بائے آسی نا ارا ٹکر کرے۔ واہ، واہ، واہ۔ دوئی کنے خلک، پائے بابا نی فطری شاعر اس۔ ہاں۔ نی فطری شاعر اس کہ داسکان لوگو شاعر دن پارے۔ ہاں، ٹھیک۔ تو دا ابتدائی کنا انت اوکا پد پد ہندا شہداد کوٹ مرسا مرسا عبدالغفور دکان اس ارے نسل۔ دا ہمو زمانہ ٹی نن اسہ تنظیم اس تینا ملان۔ اوتا ورنا اس ٹی تنظیم پن تخار، سندھی اردو ادبی تنظیم۔ سندھی اردو ادبی تنظیم۔ ہراڑے؟ شہداد کوٹ۔ شہداد کوٹ۔ دا ہندا شاعر، اخہ شاعر اسرہ، تین پہ تینا چندہ کرینہ، یا ہرا دکاندار ننا دوست اسرہ، یار بابا نن دا تنظیم سے، دا بندغ بٹفنہ، چاہ ماہ کرفنہ یا ارغ ایتنہ تا، گڑا گڑاس نن تو تعاون کریرہ۔ تو ہمو زمانہ ٹی ای پاریٹ، ہندا تنظیم نا، اوڑا اسکہ مولوی حبیب اللہ شاعر۔ او کرے، شاعر پرگو اسکہ، بھلو زبردست، بھلا بھلا شاعر اونا کہ بننگ کہ بسرہ۔ تو او شاعر پاریکہ، او پاریکہ، سوز صاحب، میں علم عروض پڑھا نہیں ہے۔ علم عروض ای خوانتنٹ۔ پڑھا نہیں ہے۔ مگر ای لفظ آک حساب کیوہ۔ دا لفظ متحرک ءِ، دا ساکن ءِ۔ ہندن حساب کیوہ کہ موزونیات ٹی توریوہ۔ او بس، ولدا موزون کیوہ شعر۔ لکھیوہ، شعر لکھیوہ۔ مگر وخت وخت وزن پنا کین، وخت وخت۔ عام پنتوکہ۔ تو بھلا بھلا شاعر آک اونا ملاقات کہ بسرہ، اسٹ اس شاعر اس گزرینگانے، شاعر ٹی پنو واکر ٹی۔ نہ لاڑکانہ پر مسنے، اونا پن مسنے مارند بن عبدالفتاح عبد اسک، عبد آکری۔ عبد آکری۔ عبد آکری کرے، بھلو شاعر مسنے۔ دا اسکہ عبدالفتاح عبد۔ دا اونا مار اسکہ۔ باوہ تہ کم از کم شش زبان شاعری کرینے۔ عربی، فارسی، اردو، سندھی، سرائیکی، پنجابی، شش زبان کرینے۔ اور جندے تہ خناٹی او بلوچ علاقہ بھلو۔ ریش شوراکہ، مگر عالم اس جید اسکہ۔ ہاں، تو اسہ وخت ٹی مس مشاعرہ شعر اس خوانا، او لکھا کہ منصور کي پاسي ڏيندڙ به منصور کان ڪجهه گهٽ ته نه هو۔ ہرا کہ منصور ءِ پاسی تس، او منصور آن کمو بندغ اس الو۔ ہاں، کیا بات ہے، کیا بات ہے۔ ہرا کہ منصور ءِ پاسی تسکہ، ہاں، دار آ سلیفے، او ہم منصور آن کمو بندغ اس الوکہ۔ تو ہندا زمانہ ٹی ای ولدا ننا مشاعرہ غاک مسرہ، جاری وخت پیشن نا بندغ آتے ہم خواہفینہ، سکھر آن خواہفینہ، گھوٹکی آن خواہفینہ۔ تو او وخت ٹی نما سندھی ٹی شاعری کرے یا اردو ٹی؟ ای یا فارسی؟ ای فارسی کتوٹ۔ ہاں۔ ای او تما فارسی کریٹ، ٹوٹا پوٹا کریٹ، لیکن اردو ٹی کریٹ۔ اردو T create. Urdu T create, مگر ہندا تذکیر و تانیث یا محاورہ تک کنے بتوسہ، گڑا سنگت آتے پاریٹ کہ روا مارے کنے۔ پارے داڑے کی ءِ، داڑے کا ءِ۔ مریک نا۔ تو ہندا کنا ننا شاعری اسکہ، مولانا اسہ شعر اس پارے، دیر اسکہ، مولانا حبیب اللہ۔ او سیاسی شاعر اس اسکہ۔ ای سیاست نا پیچ و خم آ سدھا سدھا سادہ ہیت کیوہ نم تو۔ سیاسی پیچ و خم آتان واقف افٹ۔ انتئے کہ انٹرویو ٹی سیاسی پیچ و خم مریرہ، مریرہ۔ ٹھیک، ہاں۔ ای دا است نا ہیت آکو بس، صحیح۔ دا انت کنا ارے ہندن پاننگ ٹی۔ تو اوکان پد ولدا ننا ہندا شاعری اسکہ، گڑا ای دکان توسٹہ عبدالغفور حسن خارانی نا۔ ہراڑے؟ شہداد کوٹ ٹی۔ شہداد کوٹ۔ دکان تسکہ۔ اونا انت نا درزی نا گڑا؟ آخا، آخا۔ حکمت نا؟ نہ، نہ، حکمت کتوکو۔ اونا دکان تسکہ پرچون نا۔ پرچون نا دکان اس۔ اونا ہلکرہ، بھلا بھلا بندغاک ہلکرہ۔ تو اسہ وخت سے ٹی اودے علی حسن پندرانی، اوڑے بھلو بندغ اسے۔ بنگس؟ مار تہ the airport آ بھلو بھلو آفیسر ءُ۔ کراچی نا ایئرپورٹ آ۔ تو دا ہرا وخت آ کہ ہندا علی حسن پندرانی اسہ وخت سے ٹی عبدالغفور حسن خارانی گپ اس کرے، کنا دکان آ وام کرے کہ علی حسن پندرانی۔ گڑا پارے کہ مولانا، تو نا پورو مس، کنا مذاق آ بریس، پیسہ تے ایتیوہ نے۔ دا ہنا ہموڑے پیسہ تس۔ تو سوز صاحب، دا تو نما ورنائی نا، دا چنکی نا ہیتاک مسر۔ نمے ہرا وخت دا احساس مس یا ہرا وخت کہ نم سوچارے کہ دا کہ براہوئی کنا شاعری ءِ، دادے مرتب کننگے، دادے کرے خاص وڑ اسے ٹی کتابی صورت ٹی یا جمع کننگے تے، دو جذبات سوز یا بے شروع والا کہ ہرا کہ اولیکو کتاب نا ہرا اسٹ ئس اور امر نے شوق۔ امر اور دا امر نمے انت مس کہ دادے داخہ شاعری ارے کہ داتے ای جمع کیو اسہ، او کنا اولیکو شاعری ٹوٹا پوٹا شاعری ءِ۔ او ننے ہندا ہم خبر الوکہ نن پین سے نا شعر ترجمہ کرینہ، تینا تینا کرینہ۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ منظوم ترجمہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ پاسہ دا ہم حوالہ ہم تتوانہ۔ ہاں، ہاں، ٹھیک ہے۔ پورا منظوم کرے کہ ای منظوم کرے۔ گڈ جاب۔ ابتدا اسکہ نا۔ ہاں، ہاں، صحیح۔ تو اے تینا ہم لکھانہ۔ تینا ہم لکھانہ۔ ہاں، تو ولدا ہندا اولی کتاب کنا کرے غزلیات سوز۔ غزلیات سوز۔ ہرا چاپ مسنے 62 ٹی، 1962 ٹی۔ How. 1962۔ How. 1962 ٹی چھاپ مسنے۔ تو دا کاتب ہراکا ملا، اے وخت کاتب؟ ہاں، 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 اسکہ۔ ہاں۔ داڑے اسکہ جماعت، اسلامی پریس، پریس۔ اسلامی پریس، ہاں۔ ہاں، تو دادے، داڑے اسہ کاتب اس اسکہ جوان، عبدالنبی پن تس۔ ہاں، عبدالنبی شاہوانی۔ ہاں، ہاں، ہاں۔ پنجابی اس اسکہ۔ ہاں۔ عبدالنبی۔ ہاں۔ صحیح۔ جوان کاتب اس، بہترین۔ دانا کتاب تے او کرے۔ دا اندازہ۔ دا بھلا موٹا انگا اسکہ، او غزلیات سوز اس والا۔ ہاں، غزلیات چنکی۔ چنکی، ہاں۔ غزلیات کنا خیال پہ ہندن۔ بھلو کتاب اس نما سی۔ او جتا ءِ۔ ہاں۔ 32 پنے۔ ہاں، ٹھیک۔ کنا خیال 32 پنے، صحیح۔ 34 پنے۔ ہاں۔ اوٹی کنا شاعری تینا مرے، ترجمہ مرے، اوار تتنٹ۔ صحیح۔ دروغ افک۔ بس ٹھیک ہے۔ صحیح۔ ہاں۔ اور اودے دے کہ گل محمد زیب مگسی۔ اخس بھلو شاعر مسنے۔ صحیح۔ پرگو۔ اردو، فارسی، اردو، سندھی، عربی، کئی زبان شاعری کرے۔ کرے، ہاں۔ لیکن کنا استاد اس وخت کنے ہناٹ۔ خصوصاً فارسی اور اردو ٹی تو بھاز معیاری شاعری کرینے۔ ہاں۔ اردو ٹی انت، سندھی۔ سندھی ٹی، ہاں۔ سندھی، سرائیکی، ہاں۔ پنجابی، ہر زبان شاعری کرینے، کرے۔ بھلو، عربی ٹی کرینے شاعری۔ عربی ٹی۔ تو دانا، دا خدا بھلو کتاب۔ ہمو زمانہ ٹی گل محمد زیب مگسی ای خناٹ۔ لیکن نن چنک ئسن رغان تے گدرینگانہ۔ او خاموش توسکہ۔ ہراڑے؟ شہادت کوٹ؟ ہاں، شہادت کوٹ ٹی۔ ہاں۔ ہمو اونا بنگلہ اسکہ، بنگلہ دا توسکہ، کرسی توسکہ، تنیا توسکہ، بس۔ صحیح۔ اونا انداز اسکہ کہ بندغ ملاقات کہ بسرہ نا، پارے کہ بابا دا بندغ واپس کبو۔ دا کنے کسرہ کنے۔ دا چکو سر، نہ، نہ، توار کر، توار کر۔ ہاں۔ سلیو، سلیو۔ سلیو، اچھی، اچھی، بڑی جا، اچھی۔ اچھا، اچھی، ہاں۔ ہاں، اندر ہو سکا۔ صحیح۔ درویش ہو سکا۔ صحیح۔ اندر ساتھ اسکہ کہ اونا نواب اسکہ نا۔ دا نوکر آک تہ ریفیرہ تہ۔ ملازم آک تہ۔ پارے سائیں، یخ ءِ، ای کوٹ اس تین کریوہ۔ پائے کوٹ، منشی۔ وٹی دے۔ داخہ پیسے تک ہاں۔ کائے تے کوٹ سارے برے۔ ہاں، صحیح۔ ولدا ہمو کوٹ ایلو پیس پگ مسکہ۔ کوٹی کرے۔ پیسے دا کوٹ یار کوٹ داخہ چار کوٹک۔ اڑے منشی دا داخہ پیسے تک۔ گڑا ایلم تو پر بابا نی نوابی نا قابل افیس۔ نی فقیری کرے، اللہ نا کرے۔ ہاں، ہاں؟ ہاں۔ ارٹمیکو داخہ سچا بندغ اسکہ، اسہ بندغ اس قرضدار اس، مقروض مس۔ دنا میر قیصر، میر قیصر خان ڈغار اس، میر قیصر خان باوہ تہ۔ باوہ تہ۔ نواب۔ ہاں۔ دا اسہ غریب سے نا جاگہ تینا پنا کرے۔ صحیح۔ داسہ او جاگہ تینا پنا کرینے، اسہ ڈغار اس اسکہ، دا کنا ءِ۔ داسہ نواب کرے، دا دیر غار دیر تے۔ ہاں۔ نواب کہ کلیت کرے۔ پولیس آ ہم ہیت کرے، بس جاگہ نواب نا ءِ۔ ہاں، بس دا ہنا سوچ کرے، سوچ کرے، ہنا عدالت آ رپورٹ کرے۔ سائیں میر قیصر خان، نواب میر قیصر خان کنا ڈغار ءِ کنے جواب کرینے۔ پائے گواہ دا پر دا چائے کنا درو ترپک۔ پائے نواب کنا گواہ دیرے میر سردار گل محمد زیب مگسی۔ مارے تے۔ مارے تے۔ او کنا گواہ ءِ۔ او اگر پارے ڈغار دانا بس کر ٹھیک جواب۔ او چائے دا درو ترپک۔ ہاں۔